اس ویلے میں موجود ہاں جی ڈڈیال منڈی وچ۔ تساں چیک کری رہے سو، تساں کی نظر اچھنا ہوسی جی ہک سو ہک خوبصورت جانور۔ اے ڈڈیال آزاد کشمیر نی سب سوں بڑی منڈی ہے۔ اور اتھا جے جانور بیچے جائی رہے ہیں جی، او بیچے جائی رہے ہیں ڈھول نی تھاپ پر۔ تساں کی ہر قسم نا جانور ملی سکنا۔ بکری کول کنی تے اونٹھا تک، سستے کول کنی تے مہنگے تک۔ کیا ریٹ ہے اس نا؟ 7.5 لاکھ روپیہ مل۔ منڈی نا سب سوں بڑا اور تگڑا جانور، بہت ہی پیارا اور خوبصورت جانور ہے۔ کیونکہ ترے سوں چار اونٹ نظر آئی رہے ہوسن جی، بہت ہی خوبصورت جانور ہے، وائٹ کلر وچ اے اونٹ ہے جی۔ باقی میں منڈی پھری ٹری میں چیک کری رہیا، بکرے بکی رہے، لیلے بکی رہے، داند بھی بکی رہے، پر سنڈا نہیں بکیا کوئی بھی۔ عوام آخنی ہے جی منڈی کی لگی ہوئی ہے اگ، اتھے جانور نہیں گھنن ہونے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اور تساں نی خدمت چ پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کے ساتھ۔ اس ویلے میں موجود ہاں جی ڈڈیال منڈی وچ۔ تساں چیک کری رہے سو، تساں کی نظر اچھنا ہوسی جی ہک سو ہک خوبصورت جانور۔ اے جانور آئے جی ٹھارے سوں۔ اے ڈڈیال آزاد کشمیر نی سب سوں بڑی منڈی ہے، جیڑی لگنی ہے جی زمان چوک۔ کافی زیادہ گہما گہمی ہے جی منڈی وچ، کیاں کہ اے منڈی ہے جی عیدی سوں پہلوں لاسٹ منڈی، اس تو بعد کوئی منڈی نہیں ہونی ہے۔ سو اس وجہ سوں اج تساں چیک کری رہے سو رش کافی زیادہ ہے۔ عوام آئی ہے جی جانور خریدنے واسطے بڑے بڑے دوروں۔ اور اتھا جے جانور بیچے جائی رہے ہیں جی، او بیچے جائی رہے ہیں ڈھول نی تھاپ پر۔ اور نہ صرف ڈڈیالی عوام آئی رہی ہے، بلکہ چکسواری، اسلام گڑھ، میرپور، کوٹلی، سہنسہ سوں وی عوام آئی رہی ہے جانور خریدنے واسطے۔ تو ماشاءاللہ تساں چیک کرنے ہوسو جی، بہت ہی تگڑی منڈی لگی ہے۔ اے ڈڈیال آزاد کشمیر نی بہت ہی بڑی منڈی ہے۔ اس وچ تساں کی ہر قسم نا جانور ملی سکنا، بکری کول کنی تے اونٹھا تک، سستے کول کنی تے مہنگے تک، ہر قسم تساں کی جانور ملسی ہے جی اس ڈڈیال منڈی وچوں۔ بہت ہی خوبصورت جانور جی، ہک سوں ہک خوبصورت تساں کی اتھا جانور نظر آئی رہیا ہوسی ہے۔ اور اے سارے جانور جیڑے نا، او فتح جنگی داند دے جی۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت داند، اے فتح جنگیا داند ہے۔ ماشاءاللہ بہت ہی پیارا جی، وائٹ کلر چ اے داند ہے۔ اے پاپے نا داند ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت جانور جی۔ کیا ریٹ ہے اس نا؟ 7.5 لاکھ روپیہ مل کرنے آں۔ 7.5 لاکھ روپیہ۔ جی۔ کوئی زیادہ نہ کرنا ہے؟ نہ، جائز ہے۔ جائز ہے؟ ہاں، 3، 3 لاکھ لیلیاں نا کرنے پے۔ 3، 3 لاکھ لیلیاں نا کرنا پے، تے اے تاں پھر فتح جنگیا داند ہے جی۔ ہاں۔ ماشاءاللہ بہت ہی پیارا جی۔ کیا عمر ہوسی اس نی؟ یہ دواندا آ۔ دواندا ہے؟ ہاں۔ کتنی عمر لگنا ہے دواندا؟ دواندا لگی جانا 24 انگلیاں نا، 25 نا۔ ماشاءاللہ جی، خوبصورت جانور اتھا انہاں بدھے جی۔ اگے اساں کی ایک اور بہت ہی پیارا جانور نظر اچھنا جی۔ اے وائٹ کلر وچ ہے۔ فتح جنگی جے داند ہونے زیادہ او وائٹ کلر وچ ہونے۔ اے ماشاءاللہ بہت ہی خوبصورت جانور ہے، اک سو اک خوبصورت اتھا جانور بدھا۔ زیادہ اساں جے جانور چیک کری رہے ہاں، او وائٹ وچ ہے۔ اگے اساں کی داند جے نظر آئی رہے، اے تھوڑے ڈفرنٹ کلر وچ ہے۔ اس نا کیا ریٹ ہے؟ یہ اس نا بھی 7.5 لاکھ روپیہ مل کرنے ہیں۔ ساریاں 7.5 ہی ہے؟ کیا وجہ؟ نہ، اس نا 8.5 لاکھ روپیہ۔ سب سے گھٹ 7.5 ہی ہے؟ ہاں۔ باقی اپر ہی ہے؟ نہ، اور بھی دو تھے۔ انہاں نا 4.75، 5 لاکھ روپیہ آتے ہیں۔ انہاں دوناں 7.5 ہے؟ جی۔ اس داندا نا 8.5۔ اس نا 4,70,000۔ اس نا 4,70,000۔ اس نا 4,50,000۔ 4,50,000۔ اگلے نا 8.5۔ 8.5۔ اگلے نا بھی 8.5۔ 8.5۔ انہاں اساں چیک کری، قد تقریباً انہاں نے برابر ہی ہے۔ انہاں ریٹ تیز ہے۔ چٹے داند ہے، فتح جنگی ہے، دیسی داند ہے نا۔ اے دیسی ہے؟ ہاں۔ اچھا جی، اے دیسی ہے۔ او فتح جنگی ہے اور انہاں رنگ چٹا ہے، انہاں کالا ہے۔ ویسے بجھیا سی کالے چیزاں نی ڈیمانڈ زیادہ ہونی ہے، ریٹ اس نا تیز ہونا۔ پر جانوراں وچ کالی چیز ہوسی ہے، اس نا ریٹ گھٹی جانا ہے۔ ہاں۔ چٹی چیز ہوسی ہے تے اس نا زیادہ ہوسی ہے۔ چٹی چمڑی نا مل زیادہ ہے جی۔ ہاں۔ سنی آنے ہونے میں چٹی کرساں آ۔ اسے طرح اتھا دانداں چٹا جڑا داند ہے نا، اس نا مل زیادہ ہے۔ چلو جی، اگے اساں پچھے جے داند سن، جی، او بیچی اوڑے سارے۔ او بیچی اوڑے، جا ریٹ پیا سن، صحیح بیچے۔ جی، بالکل۔ نہ، جائز بیچے، او بھی۔ او جائز بیچے نے۔ مین کہ نہیں گنجائش ہو جاسی اور۔ اے انشاءاللہ موقع پر گنجائش ہوسی اور کافی زیادہ گنجائش ہو جاسی۔ اے ہے کہ موقع پر ہوسی ہے۔ جڑا بندہ گھنسی خوش ہوئی تے جاسی۔ انشاءاللہ۔ اساں منڈی وچ اسو تے گنجائش ہوسی ہے۔ اگر اساں تکی تے آخو ہے کہ جانور مہنگے، اساں منڈی نہیں جان ہونا، تاں پھر کسا مل ہوسی ہے۔ تو ماشاءاللہ جانور بہت ہی خوبصورت ہی پاپا اور آنے تساں اتھا منڈی وچ اچھو ہے، تو موقع نی مناسبت نال اے جانور ریٹ وچ کم ہوسن، تھوڑے بھی نہیں ہونگے اور بہت ہی زیادہ ہوسن جی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت جانور جی، چٹی چمڑی ہے انہاں نی، تے چٹی چمڑی نا مل جڑا ہونا نا، او زیادہ ہونا ہے۔ جوں جوں کالی چمڑی ہونی جاسی نا، اس نا ریٹ ڈھینا جاسی ہے۔ اس منڈی وچ تساں کی ہر قسم نا جانور ملی سکنا ہے جی، جس نے وچ بکری، بھیڈ، لیلا، اونٹ، بکرا، کٹا، سنڈا، جیڑا جیڑا تساں چاہیے نا جی، او ملسی ہے۔ بس ساڑے گجے چ پیسے ہونے چاہیے، پیسے آئے تو تساں کی جانور انشاءاللہ، انشاءاللہ ضرور ملسی۔ اور اے منڈی لگنی ہے جی زمان چوک مین روڈ پر۔ کافی زیادہ عوام آئی رہی ہے گڈیاں تے، موٹر سائیکلاں تے، رکشاں پر، انہاں جانوراں کی خریدنے واسطے اور تکنے واسطے۔ اساں مارنے آں انٹری منڈی وچ اور تساں کی چیک کرانے جی ڈڈیال آزاد کشمیر نی سب سوں بڑی منڈی۔ انٹری مارنے ساتھ ہی اساں اتھا نظر آئے جی، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت بکرے جی۔ اتھا بکرے جڑے آئے، او آئے 810، 101 خوبصورت اتھا بکرا موجود ہے۔ کچھ نیازاں آلے بکرے اساں لگی رہے، کچھ ہی اساں قربانی آلے لگی رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ بسم اللہ، خیریت۔ کیا نام ہے پاپے نا؟ یاسین نام ہے۔ کیا جا سو؟ کتراس۔ کتراس۔ کتراس سو۔ ماشاءاللہ، بڑے دوروں آئے ہوئے۔ جی ہاں۔ کتنے جانور بیچی رہے ہو تے کتنے رہ گئے؟ چار بیچی رہے ہاں، کوئی اٹھ نو رہ گئے۔ اتھے منڈی بیچے رہے یا پچھا بیچے رہے؟ دو رستے بیچے تے دو جمع۔ چلنے چلنے سا بیچی رہے۔ تو ماشاءاللہ اساں جانور چیک کری رہے ہاں۔ کیا عمر ہے تے کیا ریٹ ہے اس نا؟ یہ تقریباً کوئی تھیا 80، 85 ہزار۔ 80، 85 ہزار نا۔ او پار اپر جا لگا ہے کالا بکرا۔ او 90 ہزار روپیہ۔ 90 ہزار۔ سستا کیڑا بکرا ہے؟ جیڑا دل ہے لے جاؤ۔ یہ سارے قربانی والے؟ سارے قربانی۔ دوندے سارے، مطلب سارے دوندے۔ تھوڑے بہتے گھاٹے لاتی گالی پر دوندے۔ قربانی لگی جاسے نا۔ ہاں۔ ماشاءاللہ جی، پاپے نے بکرے آندے کتراس، اگر کسا بندے پسند اچھن، رابطہ نمبر؟ 0347 5122895۔ اس پر رابطہ کرو ہے جی، اگر کسا بندے کی جانور پسند اچھنے ہیں۔ ریٹ چیک کیتے ہی ہوسے نا کہ منڈیاں نے ریٹ جڑے ہیں نا، جنوں بڑے تیز۔ پاپے اگلے سا ریٹ بانے نا تکھاں ایک باری بند ہونیاں تے ایک باری کھلنیاں آئیاں۔ یہ مسئلہ ہے۔ تو باقی ڈسکاؤنٹ وغیرہ ہوئی جاسی ہے۔ اساں کی ایک اور ہی بہت ہی خوبصورت جانور نظر آیا۔ ماشاءاللہ، تساں جانور چیک کرو جی۔ اے جانور منڈی وچ سب جانوراں سوں ڈفرنٹ جانور ہے۔ اس نی شیپ جڑی ہے نا، او بالکل سدھ۔ ماشاءاللہ، بہت ہی پیارا جانور ہے۔ وائٹ اور بلیک وچ اے جانور ہے۔ مالک اس نا اساں کی نظر آئی کون رہیا۔ مالک اس نا داند سوہنا آیا۔ اے لا داند سوہنا آیا۔ ماشاءاللہ جی، چھوٹا سا داند ہے۔ اے کری رہیا چاری کی انجوائے۔ کیا ڈیمانڈ ہے اس نی؟ دو۔ دو۔ خان صاحب نے بکرے آندے۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بکرے آندے ہونے، رکشہ آندا ہونے؟ رکشہ، رکشہ۔ اچھا، رکشہ ہے جی۔ اے بکنگ کرنے، مال لانے بھی ہے تے مال چانے بھی ہے۔ سوہنا، رکشے نا ریٹ کیا چلی رہیا؟ خادم آباد جانا ہویا تے کیا ریٹ ہے؟ اے 1500۔ 1500۔ خالی جانے نا، اچھنے نا؟ اچھنے نا فری۔ اچھنے نا فری ہے۔ اچھنا ادھر بالی جانے۔ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ تساں کیا آندا؟ اچھا، اے بکرے تساں نے؟ اوہو، ماشاءاللہ، تساں چیک کرو جی، چاچے ہوراں نے بکرے، چاچا ہمیشہ صحیح منڈی ملنے۔ گپ شپ انہاں تے شغل میلہ بھی ہونا ہے۔ چاچا، کتنے بیچی رہے ہو بکرے؟ جی، آج تو کوئی نہیں بیچا۔ جنوں ایک بھی نہیں بکیا؟ کیا وجہ، منڈی تیز ہے کیا یا عوام نہیں اچھنی ہے؟ سلو ہے۔ منڈی سلو ہے؟ عوام زیادہ ہے لیکن گاہک کم ہے۔ عوام ہی اوہ ہے جیہڑی منڈی والی ہے، جنہاں بکرے آندے، داند آندے، اوہ ہی عوام ہے۔ باقی باہروں اساں چیک کری رہے ہیں، کوئی عوام خاص نہیں آئی ہے۔ چاچے ہوراں نے بکرے، ہولے ہولے بکرے، کوئی ایڈے بڑے بکرے کونی ہے۔ ریٹ نال جیہڑے ہوسن، اوہ مناسب ہوسن۔ باقی تو 45 ہے، 40 ہے، 55 ہے۔ انہاں ایک 20 ہے، تے باقی اے شروع ہونے 60 سوں۔ اے ڈڈیال آزاد کشمیر نی سب سوں بڑی منڈی ہے، جتھا جانور بکنے ہیں جی، ڈھول نے ٹھاک۔ آج ماشاءاللہ تساں جانور چیک کرو جی، بہت ہی پیارا۔ پچھلی واری تساں چیک کیتا سی، پاپے ہور آندے سن۔ جنوں آندے انہاں داند، تے جنوں اے داند جیہڑے بیچی رہے نا، اور ڈھول نے ٹھاک پر بیچی رہے جی۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، جانور بہت ہی خوبصورت ہے۔ السلام علیکم پاپا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بکرے بکی گئے؟ اور اسا ڈھولا نال بکے؟ اے کیا داند آندا نے جنوں؟ اور بھی ہے۔ تے اے جانور اساں چیک کیتا ہے کہ کوئی ڈھولا بکی رہیا۔ اے ڈھول مروانے دا مقصد کیا ہونا ہے؟ اے ویسے چلو شغل میلہ آئی جانا۔ عوام کی متوجہ کرنے واسطے ہے۔ تے کیا ڈیمانڈ ہے داندا نی؟ 7.5 لاکھ۔ 7.5۔ تے کتنی گنجائش ہوئی جاسی ہے؟ عوام اچھے، پاپے ہوراں رابطہ کرے، پاپے ہوراں کی لوڑ ہے، پھر جے تے مناسب ہوسی ہے جی داند پاپے ہوراں کے ہور اساں ہور داند جیہڑے آندے، ماشاءاللہ اسے طرح خوبصورت ہوسن ہے جی۔ جتھا منڈی گئے ساں بکرے، اتھے ماشاءاللہ تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت تساں کی اتھے لیلے نظر آئی رہے ہوسن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی پیارے لیلے جی۔ سوئے بھی آئے، چٹے بھی آئے۔ نال انہاں لایا جی انہاں کی رنگ، تاکہ خوبصورت سو خوبصورت لگنا ہے۔ اے خان صاحب ہوراں نے لیلے، اے بھی لیلیاں نال نسنے جلنے ہیں۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بڑے خوش لگنے ہو، پتہ لگنا کہ 40، 50 بیچی رہے ہو لیلے۔ خوش ہیں، لیلے نہیں بکنے، اس وجہ تو خوش لگنے۔ لیلے بکے تاں خوش ہو؟ کوئی نہیں بکے، سویرے نے۔ میں کیا سنی رہیا، تساں پتہ کتنے لیلے بیچی رہے ہو؟ نہ، نہ، گھر جیہڑے بیچنے رہے، اوہ بیچے بھائی۔ اتھا بیچے ہیں۔ اتھا تساں اج گھر رہنے سو تو اتھا بکی گیا۔ لوگ گھر اچھنے ہی نہیں، 3-4 ہزار روپیہ پرچی ہے، اس تو بچا نہ۔ روڈا بننا، او امب جتھا لگا ہوا۔ روڈ پر بدھے ہوئے نا، ادھر اچھنے ہی نہیں لوگ، سارے ادھر منڈی پر دوڑنے۔ نال اساں کی سدو ہے، اساں کی باؤ ہے، ویڈیو بناؤ ہے، عوام کی دسو ہے، لیلے بیچی رہے ہیں۔ ادھر تساں بانے کونی ہوتا ہے۔ ادھر 10 ہزار روپیہ نہیں تو لیلا بھی نہیں کہ مہنگا پینا، 3-4 ہزار روپیہ پرچی پینی ہے، 1000، 1500 روپیہ رکشے نا کرایہ پینا، اس وجہ تو اس آنے چلو ادھر بکی جان، قسمیں اساں ادھر لیلے لوگاں کی سستے دیتے۔ ادھر اساں جانے بجھی تے ریٹ تیز رکھے، اساں آنے کہ لوگ تھوڑے تنگ ہوئے، گرمی سڑن۔ اچھا، لوکاں کی تنگ کرنے سا آئے ہوئے۔ بہت ہی خوبصورت لیلے۔ خان صاحب، انہاں بڑیاں لیلیاں کیا ریٹ ہے؟ 1,80,000۔ اوئے ہوئے ہوئے۔ واقعی منڈی تیز ہے جی۔ چاچا، نسی چلو۔ منڈی تیز ہے۔ اب سستی ہوئی سی، 12۔ ہن سو آئی گئے ہن۔ نہ، نہ، اے جا اس نے کلا انتظار آیا۔ اے جا اس نے کلا انتظار آیا۔ چاچا، آنے 12 سو بعد منڈی تیز ہوسی ہے، جیسا صبح آیا۔ اس طرح کیا ریٹ ہے؟ یار، تو کرنا ہے تو جائز ہے کہ دے ہی، اگر اور کوئی اچھا نہ، عوام کھڑسی نا، عوام کی باؤنا۔ عوام کھڑسی، فی الحال بیچنے بھی نہیں۔ پھر کس تے آندے نے؟ ایسے شغل میلے واسطے آندے، ایسا ہے، چلو یار۔ کرایہ رکشے لائی تے شغل میلے واسطے آئے ہو؟ رکشہ اپنا ذمہ ہے، 500 نا پٹرول ہی سکسی۔ ماشاءاللہ جی، لیلے بہت۔ صاحب اور آنے۔ اساں آندے جی شغل میلے وانے ہاں۔ بکی گئے، ٹھیک ہے، نہیں تے گھر اے دا کول ہی ہے۔ اے خاص نسل نی گاں آ، جیڑی کدرے نہیں ملنی آ۔ اور اساں کی صرف ملی سکنی جی ڈڈیال۔ او وی صرف چاچے ہوراں نے ہتھاں وچوں۔ نسل نا نہیں ہے جو تو خالی گائیں نہ بانا، مالک کی تکی کن، او وی خالی۔ مالک تو میں نا ہور اپنا نے نا۔ مالک وی نہیں لبنے یار۔ سانبھی وی نہ صحیح۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ گاں آندی نے بیچنے واسطے؟ اک ہی نسل نی گاں آ؟ دیسی ہے۔ دیسی گاں آ۔ کتنا دودھ ہے گائیں نا؟ دودھ اس بغیر ہی ہے؟ اچھا، بغیر ہی ہے۔ کس نا آ رہا کیا؟ پھڑی ہے۔ کیا ڈیمانڈ ہے؟ 1 لاکھ 75۔ 1 لاکھ 75۔ دودھ اس بغیر۔ دودھ 2 لاکھ ہے۔ پھر 2 لاکھ چڑھ۔ کہڑی جگہ سوں؟ اچھا، بٹھروئی نیو کالونی سوں ایک گاں آئی ہے جی۔ اے تھوڑی پریشان اس ویلے لگی رہی ہے، صحیح۔ پیدل آئی ہے۔ پھر ذرا اس پریشان تو ہونا ہی ہے نا۔ بہت ہی اعلیٰ قسم نی۔ ضرور رابطہ کرے جی، بٹھروئی نیو آبادی۔ منڈی نا سب سے بڑا اور تگڑا، بہت ہی پیارا اور خوبصورت جانور ہے۔ تو اس نا وزن تقریباً 6 سوں 7 من پکا ہے جی۔ میں 6، 7 من آخیا نا تو پاپے ہوراں کی چڑھی گئی ہے لمب۔ او بھی مارن گے سنا پرکار، او آنے داند جڑا ہے نا جی، کم سے کم 10 بانے اور 6، 7 من۔ السلام علیکم پاپا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ تو ماشاءاللہ ساں جانور چیک کیتا اساں، بہت ہی پیارا جانور ہے اور صحت مند جانور ہے۔ اور اساں چیک کری رہے ہیں، اے منڈی نا سب سے بڑا جانور ہے۔ کتنا وزن ہوسی ہے اس نا؟ 10 من۔ 10 من وزن ہے۔ کیا ڈیمانڈ کری رہے ہو اس نی؟ 7.5 لاکھ۔ 7.5۔ فائنل؟ پیار محبت۔ کیا جا سوں آئے ہو؟ چکسواری سوں۔ اساں جنوں چیک کری رہے ہیں، کافی عوام چکسواری سوں اتھا آئی رہی ہے اس منڈی وچ اپنے جانور بیچنے واسطے۔ پچھا جے پاپا آئے سن، کافی انہاں جانور آندے سن، جنوں صحیح نظروں کو نہیں آئی رہے، پر اے پاپا آئے چکسواری سوں، تو ماشاءاللہ انہاں اے جانور آندا جی، بہت ہی پیارا جانور ہے ماشاءاللہ۔ بھائی سو چیک کرو جی جانور، پوری منڈی چ اساں ایہا جا جانور نہیں چیک کیتا جڑا اتنا بڑا ہوا اور اتنا صحت مند ہوا اور اتنے وزن۔ پاپا، کیا عمر ہوسی اس نی؟ 6 سال۔ 6 سال، چھگا ہے۔ رابطہ نمبر کا کسا بندے یا پسند اچھنا ہے؟ 0344 8833084۔ اے پاپے نا رابطہ نمبر ہے جی، اگر تساں پسند اچھنا ہے، تساں اس نمبر پر رابطہ کری پاپے نال ڈیل کری سکنے ہو۔ ماشاءاللہ، جانور تو بہت ہی خوبصورت ہے۔ اساں منڈی وچ بکرے، داند، اونٹ چیک کیتے، اتھے اساں سنڈا۔ اے آپو ہی آئی گیا منڈی وچ، اسی کسا نہیں آندا آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، اے گلاں وی کرنا۔ میں بھائی رہا کہ میں آپ بکرے بہوں تکے، پر کالا بکرا مسے لگا۔ کالے بکرے واسطے کہیں دسنا یار۔ کالا؟ پر سنڈا ہی کہیں ہوسی ہے۔ چھوٹا مسے نظر آیا نا پہلا۔ اور سناؤ؟ الحمدللہ۔ کدھر آئے ہوئے؟ آ جا کے عوام کی منڈی دسانا۔ سو دسنا چاہیو۔ سارے مالک کدھر ہے؟ مالک گھر ہے۔ مالک گھر ہے۔ کیا عمر ہے سونی؟ ماڑی کٹی کٹائی تے ہے کوئی 36 ایک سال۔ مطلب چھگے لگے ہوئے ہو؟ انہاں ہن او اٹھ دند کراس کری گئے۔ اچھا جی، اچھا جی۔ مطلب کہ ہن تساں چھری بھی نہیں پھرنی؟ نہ، نہ، پھری ہے۔ پھری جاسی۔ تے کیا ڈیمانڈ ہے سونی؟ کروڑاں وچ۔ کروڑاں وچ؟ اساں یونیک چیز۔ ککھاں وچ بھی نہیں۔ کروڑ دور ککھاں وچ بھی نہیں ہے۔ منڈی چیک کرائی رہے ہو عوام کی؟ ہاں، مسے مسے ہیں، مسے، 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 مسے۔ تے کیا آخنے ہو، منڈی ٹھڈی ہے، تیز ہے؟ چلو پھر ساتھ دو ساتھ لگ سکنا ہے، رش تو بہت پیا ہوا۔ رش میرا گھٹنا جانا پیا۔ اساں لیٹ آئے ہیں۔ پہلے میں زیادہ لگا سی، ہن گھٹنا پیا۔ میں بھی گھنٹہ ڈیڑھ انتظار کیتا، رش ہویا تے پھر کوئی ویڈیو شروع کیتی جا، پر کون ہی ہے۔ کیونکہ ترے سو چار اونٹ نظر آئی رہے ہوسن جی، بہت ہی خوبصورت جانور ہے۔ وائٹ کلر وچ اے اونٹ ہے جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت ہی خوبصورت جانور جی۔ تے عوام وی آئی رہی ہے، چیک کری رہی ہے اونٹاں کی۔ اکثریت لوگ اونٹاں نی قربانی کرنے، انہاں کی چاہیے جی اونٹ۔ او اتھا آئے رہے، چیک کری رہے ریٹ۔ منڈی وچ چیک کیتے ہوسن گائیاں، داند، بکرے کھلتے ہوئے سہت رہے۔ اتھا اساں تک خدمت کسا ہوئی رہی ہے، زبردستی خدمت کری رہے اس نی۔ اور سناؤ، سب ٹھیک ہے؟ کیا وجہ، کھانا نہیں کیا؟ مستی کرنا۔ اور سناؤ، اپنا بکرا ہے؟ بیچنا ساندا نے؟ جی ہاں، بیچنے۔ کہڑے ریٹ اچ؟ یہ تقریباً 1,20,000 روپیہ۔ 1 لاکھ تے لکھاں تک ہوئی جاسی۔ کوئی کوشش کرا تے انشاءاللہ ضرور۔ کوئی کوشش کرا تے۔ اگر بندہ کوئی اچھا جی واقعی خریدنے والا ہویا تے۔ جی ہاں، بالکل۔ تے جے چسکے لانے والا ہویا تے پھر اس واسطے ریٹ جڑا ہے 1,40 ہے۔ ہاں، چسکے دے حساب پر۔ اس واسطے اپر ہے جی۔ ماشاءاللہ بکرا بہت ہی پیارا ہے جی۔ جی ہاں۔ پھر اس منہ۔ خوبصورت ترین بکرا پنجابی۔ کیا عمر ہے اس؟ یہ تقریباً 15 ایک مہینہ۔ 15 مہینے ہونا ہے۔ 1.5 سال ہونا۔ ہاں، 1.5 ایک سال۔ تو ماشاءاللہ بہت ہی پیارا بکرا ہے جی۔ اے خادم آباد سوں آئے، رابطہ نمبر کیا ہے اگر کسے پسند اچھنا ہے تے؟ رابطہ نمبر جناب 0308 9744759۔ ہاں، خادم آباد۔ سر، خادم آباد تے سارے اتھا آئے سے، دساں بھی بہتر سر کہ اتھا ہی لگے جی۔ کل خادم آباد سی آنا ہونا، کل جمعہ بھی ہے۔ جی ہاں، انشاءاللہ۔ تو اتھا نال اس کی بھی جناب۔ انشاءاللہ کچھ ہوئی جاسی ہے۔ جی ہاں۔ سو مالے لیٹ بار کریا آیا۔ ہاں، میں ارادہ نہیں سی پہلوں؟ نہ، نہ، پہلوں۔ اچانک بنتا ہے۔ اچانک۔ چلو، اللہ بہتر کرسی ہے۔ واہ، ہاں، صحیح مالش کرنا ہے۔ اے مہندی نال لگنی جانی کیا ہے؟ اے جتھا ہتھ پھرنا جی، اتھوں مہندی نکلنی جانی۔ کیا وجہ؟ اس نے سرا بڑی سا، سرا ہتھ پھیرو۔ اے کون؟ سر وی سوہا ہونا جانا تے بکرا وی سوہا ہونا جانا۔ اور کیا وجہ جنوں کوئی رش گھٹ ہے؟ پچھلی جمعراتی اساں رش زیادہ سی ہے، ہن گھٹ ہے۔ پچھلی واری اتھے توڑو توڑ بھریا ہویا سی ہے۔ گرمی ہے نا۔ گرمی نی وجہ سوں۔ آنے منڈی نا ریٹ تیز ہے، تو اس وجہ سوں عوام اچھنی نہیں ہے۔ ساڑے بکریاں نا ریٹ کیا ہے؟ 80، 80 ہزار۔ 80، 80 ہزار نے، تساں وچ بائی تے خدمت نے۔ خدمت ہن تساں وچ بائی تے۔ اے 80، 80 ہزار نے دو بکرے، پر خان نال فری ہے۔ اے خان صاحب، بالکل۔ بکریاں نال فری ہے۔ تے باقی اساں چیک کرنے اس ویلے کافی زیادہ رش ہوئی چکیا ہے، روڈ وی بلاک ہونی پئی ہے، کیونکہ عوام ہن آئی رہی ہے جی، کیونکہ منڈی ہن گرم ہونی پئی ہے۔ دیہاڑی نے اس ویلے ہونے پئے 12، تے 12 ہونے نال ہی میں گرم ہونا شروع ہوئی گیا۔ ذرا سورج چڑھیا سرا پر، منڈی اس ویلے گرم ہوسی تے کرا ہوسی ہے۔ اتھے اساں اپر اچھو ہے۔ بہت ہی خوبصورت داند نظر اس طرح، ماشاءاللہ اساں چیک کرو جی، داند بہت ہی خوبصورت داند ہے جی۔ اور ماشاءاللہ اے داند بہت ہی تگڑا۔ اور اے داند ساڑے چاچے ہوراں نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک۔ کہڑی جگہ سوں؟ ڈگار۔ سو ڈگار سوں آ۔ تے داند آندا ہے سو؟ جی۔ کیا عمر ہے داندا نی؟ چوگا۔ چوگا آ۔ تے کیا وزن ہوسی ہے اس طرح؟ 7 من کول آ۔ تے ڈیمانڈ؟ 7 لاکھ۔ 7 من ہے تے 7 لاکھ روپیہ جی۔ تے چاچا آئے ڈگار سوں، اگر کسا بندے کی پسند اچھنا تے رابطہ کسا کریا سونا؟ رابطہ نمبر؟ 0345۔ اگے؟ 5434188۔ ماشاءاللہ چاچے نا نمبر ہے جی۔ اگر کسا بندے کی اے داند پسند اچھنا ہے تو او اس نمبر پر رابطہ کری چاچے ہوراں نال ڈیل کری سکنا۔ تو ماشاءاللہ جانور بہت ہی خوبصورت ہے اور بڑا جانور ہے۔ انشاءاللہ، انشاءاللہ تساں کی اے پسند ایسی ہے جی۔ اس نے نال تساں اگر اپر اچھو ہے، تساں کی وائٹ کلر چ داند نظر آئی رہے ہوسن، چٹی چمڑی آلے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، تساں داند چیک کرو جی ایک باری۔ انہاں دانداں کی تکی نا تے عوام بڑے بڑے دوروں اچھنی ہے۔ کیاں کہ انہاں نی چمڑی، چٹی چمڑی ہو تو ویسے بھی عوام پینی نا ایک باری۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ ماشاءاللہ۔ ٹھیک ہو؟ اور سناؤ، داند آندے ہونے؟ ہاں، داند آندے۔ کتنے آک آندے ہونے؟ داند دو ہی۔ دو آندے ہونے؟ دو آندے۔ اے چٹے دوئے؟ ہاں، چٹے دو۔ کیا مل مالا ہے؟ گاہک اپرا۔ گاہک اپرا ہے؟ گاہک اپرا۔ چنگا گاہک اچھنا، چنگا ریٹ تے ماڑا اچھنا تے ماڑا ریٹ۔ ہاں، اے گاہک اپرا ہونا۔ کیا جو آسو؟ ڈگاروں، ملوٹ سوں۔ اچھا جی، ماشاءاللہ، یہ ملوٹ سوں آئے جی، داند نہ آندے۔ آنے عوام منڈی وچ اچھی ہے۔ 13 لاکھ روپیہ۔ 13۔ ڈگار ملوٹ سوں اے آئے، ماشاءاللہ، بہت ہی خوبصورت جانور ہے۔ تے کیا عمر ہے انہاں نی؟ دوندے، دوئے دوندے۔ دوندے۔ رابطہ نمبر؟ 0346 995614۔ بندے کی پسند اچھنے جی، تساں اس نمبر پر رابطہ کری نا۔ ماشاءاللہ جانور، او بہت ہی خوبصورت ہے۔ اے پہلا جانور تساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی پیارا جانور ہے۔ اور اے دوسرا جانور ہے، اے جوڑی ہے چٹیاں دانداں نی، ماشاءاللہ سیم کلر ہے اور سیم رنگا وچ ہے اور سیم وزناں وچ ہے۔ منڈی وچ اس ویلے محفلاں لگیاں ہوئیاں، رونقاں لگیاں ہوئیاں۔ جانور بکی رہے ہیں، ڈھول ٹھاپ ہے، ماشاءاللہ تساں چیک کرو جی، بہت ہی پیارا جانور، بہت ہی خوبصورت جانور۔ ہائے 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 ہائے، واہ جی واہ، کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ اتنا جانور جی بکی رہے ہیں جی، ہاں، ڈھول ٹھاپ بکی رہے ہیں۔ واہ جی واہ، کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ کاٹی لگ گیا یار۔ واہ، واہ۔ اوئے ہوئے۔ واہ، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ ماشاءاللہ، جانور تساں چیک کرو۔ بہت ہی پیارا جانور ہے، بہت ہی پیارا جانور ہے۔ ماشاءاللہ، جانور چیک کرو جی۔ واہ جی واہ، واہ، کیا ہی بات ہے۔ اتھا ماحول ہوئی جانا چینج۔ اتھا تساں کی ہر قسم نا جانور ملسی ہے، کٹے وی ملسن، داند وی ملسن، بکرے وی ملسن، لیلے وی ملسن۔ اتھا مکس سسٹم۔ لیلیاں نی خدمت وی ہوئی رہی ہے۔ اے چارہ کھائی رہے اور پیٹ پوجا کری رہے۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت لیلے، اس میں چٹے لیلے وی آئے، سوہے وی آئے، رنگدار لیلے جی۔ السلام علیکم۔ سلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ کا شکر ہے۔ لیلے آندے نے؟ جی ہاں۔ کتنے لیلے آندے نے؟ یہ چھ ست لیلے ہیں۔ کیا عمر ہے انہاں نی؟ عمر ہے 1.5، 1.5 سال نے، تے یہ دو جڑے 6، 6 مہینے۔ او 6، 6 مہینے نے؟ جی۔ باقی 1.5، 1.5 سال نے جی۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت لیلے۔ اے وائٹ کلر تساں چیک کرو لیلا، ماشاءاللہ بہت ہی پیارا ہے۔ تے انہاں نی عمر 1.5، 1.5 سال ہے۔ تے کیا منگی رہے ہو انہاں نا؟ جی، انہاں نا 1.5، 1.5 لکھ۔ ساریاں نا؟ جی، انہاں دو جڑے بڑے نے۔ وزن ساریاں نے کیا اٹھایا؟ وزن تاں اکا اٹھا نہیں ہے۔ وزن کیا ہوسی ہے انہاں نا؟ وزن ہے من تو اوپر۔ من سو اوپر ہے۔ وہ مہنگا نہیں؟ مہنگا خود ہے یار۔ سونے نا چارہ کھانا ہے۔ دانا کھانا، دانا۔ دانا کیڑا؟ چوکر، کھوہ تے کنک نے دانے۔ ڈبل ریٹ نہیں پیا سا؟ ہاں، ڈبل ریٹ خود ہے۔ تے کیا نے بکی جاسنے؟ انشاءاللہ۔ کتنے بیچی رہے ہو اس ویلے جیاں؟ یہ 10، 12 بیچی۔ 10، 12، منڈی سو باہر یا منڈی نے اندر؟ ہاں، منڈی سے باہر۔ آج منڈی آئے ہو نا، ریٹ سب ڈبل کری تے آئے ہوئے ہیں۔ نہ، ڈبل نہیں، سارے نہیں کرے۔ ماشاءاللہ جی، جانور تو بہت ہی پیارے۔ وائٹ کلر ہی خاص کر تے جانور بہت ہی پیارا ہے۔ ہن 1.5 لاکھ کے منگنے، سودا ماڑے خیال 70، 80 جیاں ہوئی جاسی ہے۔ ہاں، 70، 80 جیاں نہیں ہونا۔ ایک 20 یا 30 تک۔ جی، ہوئی جانا۔ اگلے کتنے چ بیچے نے؟ جی؟ اگلے کتنے چ بیچے نے؟ او بس بیچے نے۔ او ریٹ اے نہیں پانے۔ انہاں او ریٹ پائی اڑیا نا۔ تو انہیں پتہ انہاں نی ڈیمانڈ ٹائپ سی ہے۔ تو اس ویلے ساڑے نال موجود ہے جی اسرار بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے؟ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ شکر ہے، سناؤ۔ اج آئے ہو منڈی چ؟ ہاں، میں منڈی پھر تکی چاں، چچا۔ لاسٹ منڈی ہے؟ کل لاسٹ منڈی ہے۔ کل لاسٹ ہے؟ اج لاسٹ ان کا ہفتہ کل۔ ویسے دیہاڑا جڑا ہے نا، جمعرات ہے نا، منڈی نا دیہاڑا ہونا ہے، اس لحاظ نال لاسٹ دیہاڑا ہے۔ لاسٹ دیہاڑا ہے۔ تے باقی کل نی دیہاڑی بھی آیا؟ کل نی دیہاڑی تھی۔ تے اس تو پہلے کوئی منڈی چ آئے ہو یا اج فرسٹ ٹائم؟ میں روز ہی منڈی چ ہونا دیہاڑی۔ اچھا، روز ہی ہونے ہو۔ بہت جنوں معاملات گڑبڑ ہے جی۔ کس لحاظ نال؟ گاہک کیا کونی آ تے مال زیادہ آ۔ اج صحیح ہے، چیک کری رہے ہیں۔ پیسے زیادہ منگنے پے، تساں پتہ ہے منڈی صورت حال ہے کہ بھائی نے پیسے منگے ہیں۔ ماڑے کول اس چیز چنگا الحمدللہ جہاں منو پر پکڑا میں 85 ہزار بیچ جانے چھڑائی گیا۔ باقی میں یہ چیک کیتا، منڈی سے اگر باہر چلے جاؤ نا، اتھا ریٹ کوئی تھوڑے مناسب ہے۔ مناسب ہے۔ منڈی اگر آئی جاؤ، ریٹ ڈبل ہو جانے، پتہ نہیں کیسی وجہ ہے۔ جے اگر پوچھو نا تو بھائی ہوراں نے بھائی دانے کھوالنے، دانے کھوالنے۔ یہ حساب آ۔ یہ پتہ نہیں منڈی لے ریٹ وچ بنے یا کیا ہے۔ کہ وہ تھوڑے سستے بکنے پے۔ وہ سستے، وہ مہنگے ہونے، یہ سستے یہ نے۔ یہ سستے؟ جی۔ اچھا۔ تو سارے خان صاحب، کیا ہو رہی دسو جی؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ ایسا نہیں ہے، ایسا نہیں، سبرائی چ ریٹ لگی رہے۔ منڈی وچ جتھے اساں باقی جانور چیک کیتے، اتھے ہی ماشاءاللہ اساں چیک کرو جی، بہت ہی خوبصورت اونٹ۔ اس نی جی سجاوٹ کیتی گئی نا، وہ بھی ماشاءاللہ بہت ہی پیاری کیتی گئی ہے اور بہت ہی بڑا اونٹ ہے جی، ماشاءاللہ بہت ہی پیارا جانور۔ السلام علیکم۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کہڑی جگہ سوں؟ پنوٹ ٹھارا۔ پنوٹ ٹھارے سوں ماشاءاللہ چاچا ہور آئے جی۔ انہاں اے اونٹ آندا ہے۔ بہت ہی خوبصورت جانور ہے جی۔ کیا عمر ہے اس نی؟ 5 سال۔ 5 سال ہے۔ تو کیا ڈیمانڈ ہے اس نی؟ 10 وچ۔ 10 وچ۔ 10 لاکھ اس نی ڈیمانڈ ہے جی، ماشاءاللہ۔ ٹھارے سوں انہاں آندا جی، بہت ہی پیارا جانور ہے جی۔ اے اساں اتھا اونٹ چیک کری رہے ہیں منڈی وچ۔ منڈی وچ جڑے اونٹ آئے نا، او بہت ہی کم آئے۔ اگر کسا بندے کی اے اونٹ پسند اچھنا ہے جی۔ 0345 546 611۔ اے رابطہ نمبر ہے۔ اس نمبر پر رابطہ کری نا تو پاپے نال اساں ڈیل کری سکنے ہاں۔ ماشاءاللہ جانور بہت ہی پیارا ہے۔ کیونکہ ایک سو ایک خوبصورت جانور ملسی ہے جی، بہت ہی خوبصورت اور پیارے جانور اتھا بدھے ہوئے۔ اور ایک سو ایک خوبصورت جانور۔ عوام سٹل آئی رہی ہے مال ڈنگر اپنا گھنی تے۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، رونقاں لگیاں ہوئیاں، اتھا کوئی مال ڈنگر بکی رہیا۔ فرنٹ والا لیلا تساں چیک کرو جی، بہت ہی پیارا لیلا ہے۔ اس نے اگے تساں جو ہے ماشاءاللہ اور ہی بہت ہی خوبصورت جانور اتھا موجود ہے۔ اتھا جڑے بدھے ہوئے نا، او سارے لیلے بدھے ہوئے اور سارے ڈفرنٹ قد اور وزن وچ ہے۔ ماشاءاللہ ایک سو ایک خوبصورت لیلا اتھا موجود ہے۔ کھائی پی بھی رہے اور چرے کی انجوائے بھی کری رہے۔ سب سوں بڑا منڈی وچ اور اس جا لیلا ہی آیا۔ خان صاحب، کیا عمر ہے لیلے نی؟ اے چوگا ہے۔ چوگا آ۔ چوگا کتنی عمرے لگنا؟ ہاں جی؟ چوگا کتنی عمرے لگنا؟ اے 2 سال۔ 2 سالاں ہی لگنا آ۔ تے اس نی کیا ڈیمانڈ ہے؟ ڈیمانڈ اس نا 2.5 لاکھ روپیہ۔ 2.5 لاکھ صرف؟ صرف 2.5۔ صرف نال کون نے لایا؟ نہ، نہ، صرف 2.5 لاکھ۔ صرف؟ نہیں تو زیادہ سی ہے۔ زیادہ۔ 3 لاکھ سی۔ بالکل۔ ماشاءاللہ لیلا بہت ہی پیارا، اس نی ڈیمانڈ کری رہے جی 2.5 لاکھ۔ تے کیا ریٹ لگا اس نا؟ اس نا تقریباً 2.30 تک لگا۔ تے دتا کی آنی نے؟ کوئی نہیں۔ ساں ڈیمانڈ اپر کرنے پے ہو۔ جی۔ تو باقی یہ بھی قربانی والے؟ جی، جی، یہ سارے۔ انہاں نے کیا ریٹ چلی رہے؟ کتھوں شروع ہونے، کتھوں تک جانے؟ یہ تقریباً 85 تو گھنی تے 70 جی۔ ایک 70 جی ہاں یا خالی 70 جی ہاں؟ 70، 70۔ 70 گھنی تے 80 تک۔ جی، جی۔ کیونکہ او سارے اکے قد وچ ہے۔ سب سے بڑا لیلا جیڑا ہے نا جی، او ای ہے، اس نی ڈیمانڈ جیڑی کری رہے نا، او 2.5 لکھ کری رہے صرف۔ اے صرف انہاں پکا نال لایا۔ اے آخنے نہیں تاں اس نی ڈیمانڈ جیڑی اسی جی، او زیادہ سی، قربانی نی وجہ سوں اے اساں سستا کیتا ہے۔ تے باقی اے پاپے جیڑے رہنے نا، او رہنے تھنپال۔ ویسے اے دو دیہاڑی اتھے ہی منڈی وچ ہو یا واپس جاسو ہے؟ نہ، اتھے ہی ہے۔ اتھے منڈی وچ ہی ہو۔ ماشاءاللہ لیلا ساں چیک کرو جی، بہت ہی پیارا ہے۔ ریٹ ماڑے خیال تیز ہے۔ اے گیا 8 اپر کری گھنسن ہے۔ ہاں، ہوئی جاسی کوئی۔ کوئی 80 تے ہے۔ گھر بیٹھے ہوئے نہیں ہون گیا۔ نہ، نہ، 80 تے ظاہر ہے لوگ ادھر۔ اے نسلاں کیاں جلنا ہے اے؟ ہاں جی۔ اگر کوئی 2.5 لکھ نا کھڑا ہے لیلا، تے او خان خدمت واسطے نال دیسو؟ خدمت تے 2.5 لکھاں وچ او وی نال لانا۔ او تاں آخنا نہیں، صرف لیلا جڑا ہے نا 2.5 لکھ نا۔ صرف لیلا 2.5 لکھ نا۔ میں سمجھا سی او وی نال ہی آ۔ ذرا انہاں نی خدمت وی کرنی پینی، اس واسطے سپیشل بندہ چاہینا ہونا ہے۔ بہت بڑی تکلیف منگنا، محنت منگنا۔ سوکھے تیار نہیں ہونے، ذرا ہر مال ڈنگر محنت منگنا ہی ہے۔ ماشاءاللہ اور بہت ہی خوبصورت تساں کی داند نظر آئی رہے سنا، ماشاءاللہ تساں چیک کرو جی، ایک اور بہت ہی خوبصورت اور پیارا جانور، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت جانور ہے جی۔ اے وائٹ کلر وچ داند ہے، یہ جنگیا داند ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت جانور ہے۔ اے تساں آئی جاؤ زمان چوک منڈی پر، اے جانور تساں کی اتھوں ملی سکنے۔ اے سہگل فیملی، اے داند لائے فرام رٹا۔ ماشاءاللہ سالوں سال ہی داند اتھا لانے ہونے، بننے ہونے، ماشاءاللہ، اور ہمیشہ ہی ہمیشہ او خوبصورت سو خوبصورت جانور آننے۔ انہاں نے داند جڑے ہونے نا، او گنے چننے ہونے جی، ماشاءاللہ، او لوڑی تے جانور آننے پورے پنجاب وچ پھری تے۔ اور جس طرح تکسو نا انہاں نے جانور واقعی تساں آکھسو ہے کہ واقعی انہاں جڑے جانور آندے نے جی، او لوڑی تے چنی تے آندے جی، ماشاءاللہ تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت جانور ہے جی۔ باقی میں منڈی پھری ٹری، میں چیک کری رہیا، بکرے بکی رہے، لیلے بکی رہے، داند بھی بکی رہے، پر سنڈا نہیں بکیا کوئی بھی۔ کیا وجہ جی؟ مال، مال آ۔ آنے قربانی نہیں لگنا۔ سنڈا واقعی۔ مولویاں فتوے لائی چھوڑے۔ ہاں، میں اگے ایک دو ویڈیو بھی تکی آئیاں۔ افسوس ہے جی، پر ڈیمانڈ ساری بڑی ایسی۔ روٹیاں حرام کرسی آ اور۔ مولویاں کی رشوت ہے اور۔ اور پتہ نہیں کتنے سال روٹیاں حرام ہوسن۔ کیا وجہ جی، تساں فتوے لوائی اڑے؟ او مولوی پتہ نہیں پیار۔ نیا مال نہیں لگنا۔ یہ بانا۔ اتھا کہ 2 من بجی جانا ڈھول تے کم ہوئی جاسی ہے۔ 2 من لگنا۔ دو ڈھول۔ دو ڈھول آنے پڑنے۔ صحیح میں نا کوئی باؤ لاؤ تا بولی شولی۔ ہاں جی، سارے نایاب یوٹیوبر دریا۔ مل لگنے پہ۔ جسا منڈی وچ اچھنا نا۔ سنڈا آئی گیا۔ اساں رولے پوئے۔ اے ہن تساں نہیں ہے نا، کم درسی ہے جے۔ میں نہ آخنا پیا، عوام آخنی پئی، عوام آخنی پئی۔ عوام تساں دے منہ پہ۔ میں ہن کنی جلاں؟ کیڑی عوام آخیا؟ میں کنی جلاں؟ تساں سنگی ہوسی نا۔ ماڑی سنگی نہیں، رٹے نہ ہوسی ہے، رٹے نہ ہوسی ہے۔ او غوری صاحب ہے نا۔ غوری صاحب نہیں، ہور ہوسی ہے۔ اے چیک کرے کہ ویڈیو وچ کراپ کر سکے۔ کراپ نہ کرنا، میں پوری پوری لاساں۔ پوری پوری لائی ہوئی۔ امی کی جا اساں گھنٹہ جلدی لائی جرمانہ پاؤ نا۔ تو ویڈیو لائی نا، کوئی لائی؟ آخر پہ لگی نا، ذرا آخر ملے تو آخر پہ لگسی نا۔ میں ساری اج بھی آخر تساں ماڑی خدمت کرو، میں سونے کلپ بنائے۔ اور سب بندے کلپ بھی نہیں بنائے۔ مہربانی ہے۔ تاکہ سب بکو ہے۔ بنائی تے ذلیل کیتا انہاں کی۔ تو ماشاءاللہ منڈی چ عوام آئی رہی ہے، جانور چیک کری رہی ہے تو خریدی رہی ہے۔ منڈی چ کافی زیادہ گہما گہمی ہے، تساں چیک کری سکنے ہو، کافی زیادہ عوام آئی رہی ہے اس منڈی وچ جانور خریدنے واسطے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خان صاحب، کیا حال ہے؟ شکر الحمدللہ۔ صحت ٹھیک ہے؟ اللہ کی رحمت ہے، تسی سناؤ۔ دعا۔ کافی عرصے کے بعد نظر آیا ہے۔ بس، اللہ تیز ہے۔ اج جانور لایا ہے؟ کیا لایا اج؟ اے لیلے لایا کوئی۔ لیلے لایا، کتنے لیلے لایا ہے؟ دو ترے بکرے ہیں، کوئی 8، 10 لایا، باقی پانچ چھ رہے۔ منڈی کیسا جا رہا ہے؟ منڈی کے مزہ کوئی نہیں ہے، تو گل یہ ہے، لوکاں وچ بھی گناہ نہیں ہے، مال بھی مہنگا ہے، بندہ کیا کرے؟ مال مہنگا ہے، اس لیے بندہ نہیں آ رہا۔ بندہ نہیں آ رہا۔ منڈی مہنگی ہے، جس کی وجہ سے عوام گھٹ آئی رہی ہے، تو منڈی ٹھنڈی ہے۔ باقی اساں اتھا چیک کری رہے ہیں، ماشاءاللہ۔ خوبصورت خوبصورت جانور اتھا ہے جی، ماشاءاللہ۔ اساں چیک کرو، پاپے اتھا بکرا آندا جی، بہت ہی پیارا بکرا۔ السلام علیکم پاپا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بکرا آندا نے؟ کیا عمر ہے بکرے نی جی؟ چوگا ہویا۔ تو ماشاءاللہ بکرا بہت ہی پیارا ہے جی۔ تو کیا ڈیمانڈ ہے اس نی؟ 2 لاکھ۔ ماشاءاللہ صحت مند بکرا ہے جی، نسل بھی اساں کی ڈفرنٹ لگی رہی ہے اس نی۔ کیہڑی نسل ہے؟ بہت ہی خوبصورت بکرا ہے جی، رنگ بھی اس نا ڈفرنٹ ہے۔ 2 لاکھ ڈیمانڈ کری رہے۔ کیہڑی جا سوں آئے ہو؟ کتھوں؟ کنیلی۔ کنیلی سوں، اوئے ہوئے ہوئے۔ گڈی موٹر سائیکل ہے پر؟ لوڈر آندا ہونے، اپنا ذاتی؟ اے کنیلی سو آیا جی۔ جی، بہت ہی خوبصورت بکرا۔ اے اساں کی سب سو ڈفرنٹ لگا ہے بکرا۔ اس منڈی ساڑے چاچا بھی موجود ہے، اے بھی بکرا چیک کری رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ شکر الحمدللہ جی۔ کیا چیک کری رہے ہو؟ بکرے، ڈنگر جتنے بھی آئے ہوئے مویشی نا، داند ہے، اور جھوٹیاں یا جھوٹے۔ سارا کچھ چیک کری رہے ہو؟ جی، جی۔ تو کیا پسند آیا؟ پسند ہن پایا پر یا جس طرح ریٹ بنی جاسی، وہ پسند ہی پسند ہے۔ ریٹ اوور ہے اس لے بے شمار۔ اے اساں کی داند نظر آیا، بکریاں نے سائز بھی داند ہے، چھوٹا سا داند ہے۔ منگنے نے حساب نال۔ کتنا؟ اس نا 2.10۔ 2.10 منگی ہے۔ ہاں۔ 1.5 تک ہوئی جاسی نا؟ نہ، یہ ہے نا، وہ مک رہا ہے، بن گیا۔ اچھا۔ مک رہا ہے، جو بن گیا۔ چاچا بھی چیک کری رہے منڈی وچ۔ پھر تو ہی گھنسنا، چیک کری تے ہی گھنسنا۔ ہاں، انشاءاللہ۔ تو باقی ماشاءاللہ اساں کی اور خوبصورت جانور نظر آئے، پاپے ہور آندے جی۔ اے کوئی ڈفرنٹ نسل ہے، لگنیاں بکریاں ہی ہیں، پر ہے بکرے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی پاپا، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اے ماشاءاللہ بکرے آندے نے۔ بکرے۔ کہڑی جا سوں؟ اے لاہور تو۔ بکرے لاہور سوں آئے تساں؟ اساں اتھے نے۔ کہڑی جا سوں؟ ٹھارا ہے؟ آڑا، آڑا۔ آڑا سوں۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت انہاں جانور آندے جی، وائٹ کلر وچ۔ اے سنگ انہاں نے اپر ہے، منہ انہاں چینج۔ ملتانی۔ ملتانی نسل ہے انہاں نی جی۔ کیا عمر ہے تے کیا مل ہے؟ چوگے، چوگے۔ مل؟ مل 2.40۔ 2.40 دو نا۔ عوام آخنی ہے جی منڈی کی لگی ہوئی ہے اگ، اتھے جانور نہیں گھنن ہونے، بہت مہنگے جانور ہے۔ اے دا پاپے ہوراں کی بکرا بکیا، اے اساں کوئی سودا تکی رہے ہیں، اتھا ایریا پہلا۔ سویلے نہیں تاں عوام ساتھ جانی پئی ہے۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بکرا گھندا نے یا بکرے گھندے نے؟ بکرا دتا اساں تے بیچیا وی۔ اچھا، اساں بیچیا آ۔ اے ماشاءاللہ، اساں چیک کرو جی، بہت ہی پیارے بکرے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیڑا بکرا بیچیا نے؟ پچھے آ۔ ٹھیک ہوئی گیا جی، گڈ ہوئی گیا، ماشاءاللہ جی۔ چلو، سارے ہونے آں، سارے تکنے آں۔ کوئی سودا تو ہویا نہیں، تاں سویلے نے اساں آئے ہوئے آں، پھری جانے پے آں، پھری جانے پے آں۔ پہلا کوئی سودا سا تکیا جیڑا ہویا ہے۔ چلو جی، ذرا منڈی بندہ تائیں اچھنا ہے۔ اتھا اے ہونا ہے کہ ایک جگہ اساں کی مختلف جانور ملی سکنے، ہر ایک نسل اساں کی جانور اتھوں ملی سکنا ہے۔ پاپا خوش ہونا؟ خوش ہونا۔ تے اساں چیک کری رہے ہیں، ماشاءاللہ، ہور ہی بہت ہی خوبصورت اور خوبصورت جانور اتھا آئے۔ اے سارے جو جانور ہے، او فتح جنگی ہے جی، ماشاءاللہ، اساں چیک کرو جی، بہت ہی پیارا ماحول ہے جی۔ منڈی نی ویڈیو اساں پھر توڑی تاں بنائی ہے، بنائی بنائی نا، بنائی بنائی نا۔ تھکاوٹ بہت زیادہ ہوئی ہے، پیاس لگی ہوئی سی ہے۔ عثمان کی اساں بڑا آخیا کہ جوس پلائی اور جوس پلائی اور۔ ایک گلاس جانے پہ سٹی رہے، بانے رہے پہ عوام کی۔ اے گلاس ہی پیا۔ گلاس او دا پیا، اے تساں پیتا ہے۔ اے تساں تکو جی، ایک گلاس، دو گلاس، ترے گلاس۔ چوتھا گلاس کتھے آ؟ ادھر آ جانا، کس پیتا ہے؟ راشد بھائی۔ راشد بھائی دی۔ راشد صاحب کے پی کے بھی آخنا نہیں پیتا۔ اے بھی بہت گلاس مارے بس اسی۔ ساری گل ہے جی، ترے۔ میں ایسا آخیا اس نے۔ ہاں۔ رکھیا اس کول سی ہے تے۔ سر، میں رکھیا سا، میں سا ویڈیو بنانا۔ آپ کو پینے ہو؟ نہ، میں ٹھنڈا کون۔ کیاں؟ وہ میٹھا جا ہونا گلا۔ اچھا، نیمبو والا پینے ہو؟ ہاں، نیمبو والا ٹھیک۔ شکنجی؟ شکنجی، شکنجی۔ تے اج ماشاءاللہ رونقاں لوائیاں ہونے۔ ماشاءاللہ، تے اچھا، عثمان بھائی ہوراں نے پیزا بھی کھوایا۔ اساں باقی، اساں کی خوشی ہوئی ہے۔ اساں کی گلا ایک افسوس ہے کہ منڈی وچ سنڈے نہیں بکے۔ نہیں بکے۔ نہیں بکے۔ منڈے بکے کیا؟ باقی بکی گیا، سنڈے نہیں بکے۔ نہ، میری گل باؤ جی، تساں منڈی چ فلم بنان آئے ہو یا خالی کھانے سے آئے ہو؟ کدے آنے ہو سامان ساڈا اے بنان، کدے آنے ہو روٹی کھلان، اوئے، 1000 روپیہ مسا او، سنڈے نہیں بھائی، سنڈے نہیں، منڈے نہیں، نہیں بھائی، سنڈے نہیں بھائی۔ جی، 1000 روپیہ انہاں اندر مسا کیتا۔ اچھا۔ روپیہ اندر ہوئی سکنا کہ کاغذ کھانے والے آ۔ لکھاں اندر کرنے پے، لکھاں۔ اے جیب چیک کراؤ اپنی۔ تو جیب میں چیک کرائی تو زیادہ نکلی آئی تو پھر؟ او دن چ 1000 روپیہ سجے کھبی جیب میں۔ میں چیک ہی نہیں کیتے۔ ہاں، آئے تو تھے نا۔ آئے تو کون کدھروں آئے؟ اتھے ہی اساں ہور ماشاءاللہ بہت ہی خوبصورت جانور چیک کری۔ چٹے رنگے تے اساں بہوں جانور چیک کیتے۔ اساں کی ایک کالے رنگے وچ داند نظر آیا۔ ماشاءاللہ، اساں چیک کرو جی، بہت ہی خوبصورت جانور ہے، صحت مند جانور ہے، بہت ہی پیارا جانور ہے جی، ماشاءاللہ۔ منڈی سٹل لگی ہوئی ہے، عوام بھی آئی رہی ہے، جس نی وجہ سوں روڈاں پر کافی زیادہ رش ہوئی گیا اور ٹریفک بھی جام ہوئی گیا۔ اور اس وجہ سوں ہوئی ہے کیاں کہ عوام اتھا منڈی وچ کافی زیادہ آئی رہی ہے، روڈاں پر رار پار ہوئی رہی ہے، جس نی وجہ سوں ٹریفک جام ہوئی رہی ہے۔ تے منڈی وچ لگی ہوئی ہے اگ، سو عوام اس اگی نی وجہ سوں نسی رہی ہے کہ اے اگ اساں کی اپنی لپیٹ وچ نہ چکی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، آشی جی، کی ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ انہاں پٹھاناں کی تنگ نہ کرو، اس لے 12 ٹائم ہے، سارے گرمی نال تپے اپنے۔ اے پٹھان سارے می تنگ کرنے پے، کلا بندہ تکی نا، پچھوں تکے داند آیا نا، اے کم دوا ہوئی جائے۔ بچے آئے، بچے آئے، بچے آئے۔ موٹر سائیکل تے بھجسا نا، پر نال بندہ وی بھجی جاسی ہے۔ اوئے ہوئے ہوئے، اکھاں اس نے میں ست رنگی ہے تے۔ اور چاچا ہور وی آئے سی نا؟ چاچا غائب نہیں ہوئی گئے؟ چاچا ہور کیا پتہ منڈی چیک کیتی نے؟ ہن آئے؟ ہاں۔ کیا پتہ؟ تے اور منڈی سناؤ؟ چیک کیتی نے؟ منڈی چیک کیتی ہے، منڈی کوئی جانور بکی رہے اکے دکے، پر عوام گھننے آلے سے زیادہ ہے، بیچنے آلے زیادہ ہے۔ بیچنے آلے زیادہ ہے، گھننے آلے مکی گیارہویں اٹھ بندے دسنے۔ ہاں، اک سو ہن آئے، نو ہوئی گئے۔ ہیں؟ اک تو اٹھ سو نہ کیا؟ 8.5 ہوئی گئے۔ نہ، جلیا نا، مڑی 8 ہوئی جاسن نا پھر۔ اور سناؤ؟ میں چائی گھندے نا۔ کیا گھندا نے؟ لیلا، بکرا، داند۔ کل گھندا نے؟ نہ، داند میں گھنیا کوئی ہفتہ ڈیڑھ ہوئی گیا، ویڈیو وچ نہیں دسیا ہے۔ ہاں۔ تے داند گھنیا ہفتہ ہوئی گیا، لیلا گھنیا 2 ہفتے ہوئی گئے، تے بکرا مناسب ہی ہوئے نا؟ مناسب ہی ہوئے نا؟ جی؟ مناسب۔ بہت مناسب ہوئے۔ منڈی وچ اساں اچھنے آں نا، ریٹ تیز ہوئی جانے۔ دانداں نے ریٹ تیز ہوئی جانے، سموسیاں سب پچھو ہے نا کیا ریٹ ہے؟ جناب، 50 روپے آ۔ تکیا نے 40 روپے سموسا آ تے 50 روپے۔ منڈی 50 نا ہوئی گیا۔ کباب کس طرح؟ کباب بھی 50 روپے، تساں پتہ ہے۔ 70 کری اوڑ۔ ہاں۔ 70 روپے لائے سب۔ اتھا منڈی نے ریٹ لگے ہوئے نال۔ دنیال بھائی۔ میں دوستا سچی گل بانا، اس اے کھانے ہی نہیں اس وجہ سے۔ دو گراہ کھانا ہے تو اوکھا ہوئی جانا ہے۔ ہاں۔ پیٹا اے برے برے لاتے بہت۔ بل پینا شروع ہوئی جانا ہے۔ سرد ہوئی جانا۔ چلو جی، اللہ بہتر کرسی ہے۔ سب تو زیادہ اگلی نیکسٹ واری انشاءاللہ، انشاءاللہ میں زندگی وفا کیتی ہے تو اگلی واری میں اونٹ دیساں۔ اس واری میں اونٹ دینا تھا، لیکن اب بڈھے نے بھی پتہ ہے، لت بھجی ہوئی، بھائیے نے بھی جڑا نا سنبھالنے والا بندہ نہیں سی۔ سنبھالنے والا بندہ کوئی نہیں۔ انشاءاللہ میں جدوں کوشش کیتی سی کہ دعا اونٹ گھناں، لیکن پھر داند چائی گھناں، میں چلو داند سی۔ چلو نیکسٹ ٹائم۔ نیکسٹ انشاءاللہ۔ انشاءاللہ۔ حاضری۔ باقی نکلنے آں جی منڈی وچوں باہر اور جلنے آں گھر۔ منڈی اساں چیک کری رہے آں کہ منڈی وچ اکے دکے جانور وی بکی رہے۔ پاپے اساں کی سدی رہے کہ اساں نی ویڈیو بناؤ ہے۔ اے ساویاں کپڑیاں والا خان جڑا ہے نا، اے میکی سدی رہیا سی ہے۔ اے ماڑا خاص بندہ ہے۔ خان صاحب، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ میں تمہارے پاس آیا، ان کو میں جانتا ہی نہیں ہے۔ اور جانور شانور بکی رہے؟ اے سارے لیلے جڑے ہیں جی، او اساں نے۔ پر اے آپوں نہیں اچھنا ہے۔ اگر لیلا بکی جانا، اے بندہ نال ہی جانا ہے انہاں نی خدمت واسطے وی، جب تک او ذبح نہیں ہوئی جانا۔ یا وہی گل ہے نا، اے بیچی رہے ہوئے، میں گنتی کرنی ہے۔ اسی پتہ ہی کونی تے ہے۔ اج کیا دیہاڑا ہے؟ اسی اپنا ناں ہی نہ پتہ ہوسی، ماڑا ناں کیا ہے۔ اسی محلے ستیاں ہوئیاں ٹھالی جاندا نے کھٹا ہن۔ خان؟ جی جناب۔ اے بس کوئی ٹینشن نہیں۔ کیا ٹینشن ہے؟ کیا ٹینشن ہے؟ پتہ نہیں، لیلے شیلے بکنے کوئی اس وجہ سے۔ لیلے آنے اتنے بیچی ہوئے سی، اتنے بیچی ہوئے سی، پیسے نہیں۔ گھٹ وٹ بکنے نا، جس طرح پچھلے سال منڈی نا سسٹم سی نا، اس طرح نہیں ہے اس بارے۔ ہاں ہاں، تاں پریشان ہے۔ جی۔ کیڑا سسٹم؟ اوہو، کونی اللہ دیسی ہے، منہ چھپاؤ نا، منہ کھولو، پتہ لگا عوام کی کہ خان کیڑا تے دوروں عوام اچھا سے تکی دا ہے۔ اے منہ چھپانا پیا تے۔ بس کیا کراں، گرمی زیادہ۔ گرمی نی وجہ سے چھپانا پیا۔ تو ویڈیو لانا پڑے، میں بنائی ہونا ہے تے۔ ویڈیو پوری پوری خان لانا ہے۔ کیوں ہے را؟ اے تو میں پوری پوری لاساں، اسی کٹ کٹا بھی نہ کرنا۔ وہ تے بنائی تھی پلاکا، یاد ہی کوئی نہیں۔ کتھے؟ وہ پلاکا جڑا بنائی تھی۔ تو لائی سی نا۔ وہ تے لائی تھی۔ اور جے دوست آئے سن بھائی کتھوں؟ ہاں، گڈی جڑے بیٹھے سن۔ تو لائی سی نا، گڈی دے اندر کوئی کہدا کون نہ کون نہیں۔ کون لائی؟ گڈی تو کھلائی نہیں تے۔ میں پوری پوری لانا، پارٹ اگے پچھا ہونے، پر لانا پوری ہاں۔ گھبرانا نہیں ہے، اس خان تک پوری میں زوم کری تے لاساں۔ تو باقی ماشاءاللہ منڈی چ جانور وی اکے دکے بکے، او جے جانور بکے نا ماڑے پچھے ہی بکے۔ جس ویلے میں پہنچیا نا، اس ویلے سودا ہوئی گیا سی، گوجاں چ پیسے پئی چکے سن۔ خبر لیٹ ہوئی ہے کہ انہاں جلنے اس منڈی وچوں باہر، گرمی کافی زیادہ ہوئی گئی ہے۔ تو انہاں کھانا شانا وی اچھنے والا ہے۔ آخنا انہاں نے کھانا اچھنے سے پہلے ہی لگا لگیا کہ انہاں پچھنا ہے کونی ہے۔ تو باقی اج نی سا ویڈیو تکی، اج نے سا انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تو معاف کرے۔ بہت جلد ساڑی خدمت ایک نوی ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔